اسكو الاش تي ام ال قريتوه العام اللي فات مليح ولا العام اللي فات ولا اللي قبله؟ جو بونس بريميير اني اسكو قريتوه مليح؟ استاذ العام اللي فات قريناه الاتش تي ام ال. دونك راح نفوت رابيدمون، مانيش راح نعاود الاش تي ام ال. راكم معايا ولا لا؟ وي استاذ. D'accord, je vais pas مانيش راح نزيد نعاود le HTML. Donc le HTML كما تعرفوا c'est un langage d'écriture des pages web. Donc le Hypertext Markup Language واش فيه des balises، نتكون des balises. Les balises فيهم des contenus. D'accord, فيه la balise ouvrante, la balise fermante كما تعرفوا. Bon اللي يحب يحبسني d'accord. بصح راح نفوت رابيدمون على الاش تي ام ال باش ما نطولوش فيه، باش ما نضيعوش الوقت في الاش تي ام ال تعرفوه. الوغ فيه لي باليز، فيه لي زاتريبو، قريتوهم لي زاتريبو. دونك شاك باليز بو افوار ان اتريبو، كيما لاتريبو مثلا لا باليز تاغ عندها لاتريبو 1 2 3، وشاك اتريبو عندها اون فالور. داكور، توجور لي باليز قلنا نفتح بوحده ونغلق بالاخرى، لازم تتغلق. Alors, كاين لي كومونتير في ال HTML. لي كومونتير كيفاش نكتبوهم؟ نكتبو بهذه الطريقه. دونك لو بوين ديكسكلاماسيون دو تيري ولا دو تيري بلس لو سيني دو سوبيريور. لا ستركتور دو دوكيمون، دونك تعرفوه كاين لو HTML لا باليز HTML، كاين لا بارتي هيد، كاين لا بارتي بودي والدوكيمون. دونك قلنا شاك باليز تفتح لازم نغلقها، اي le document يتغلق بلا باليز تاعو ال HTML. Donc هذه la forme générale d'un document HTML. Alors ce qui va dans le head واش نقدر نلقى فيه le title، le titre du document، نلقى فيه un script هذا بالك ما تعرفوش باسكو من بعد راح ندخلوا فيه. le script c'est le langage، احنا كي نقراو le langage JavaScript. دونك راح نديرو لي سكريبت، راح نشوفوا السكريبت هذا وشنو في لو ستيل، في لا باليز ستيل، في لا باليز ميتا، في لا باليز لينك. دونك هذا في لو هيد. ce qui va dans le body تلقاو فيه plusieurs balises. donc la balise section، nav، header، footer، p، h1، le A، le IMG، le audio، vidéo، object. donc les balises بزاف. داكور، انا عطيتكم انواع لي باليز هنا، هذه تقدروا تقراوها يعني عادي. كل وحده عندها المعنى تاعها. لي طابلو، لي طابلو نستعملوا جينيرالمون معاهم لي تي ار ولو تي دي. دونك هادو لي ديفيرون باليز اللي نقدر نلقاهم في لو بودي. بون لي زاتريبو، كاين لي زاتريبو ID، الكلاس، سورس، SRC، href تاع لي ريفيرونس، لو ستايل، تايتل، اون كليك، اون لود، اون ماوس اوفر، هذو نستعملوهم مع لي بوطون. داتا، هذه نستعملوها جينيرالمون مع ال HTML5. دونك واش راني نهضر دوك؟ اسكو تعرفوهم لي زاتريبو؟ درتوهم؟ Oui, نعرفوهم. Ok, ouais. C'est bien. Alors, je vais pas trop tarder مع الوسمو مع هادو. Voilà, les attributs. Voilà, هادو تاع لي ليست، EL، LI, etc. Donc les listes. Voilà, les standards. Donc il y a certains standards. Donc ce qu'on appelle le W3C. واش معناها؟ قلت لكم في الكور الاول تاع الحصه اللي فاتت، قلت لكم باللي في الويب كاين بليزيور لونغاج، بليزيور تكنولوجي. دونك واش قاعدين في المرحله الثانيه قاعدين ستاندارديزيو، يديروا حاجه موحده الناس كامل تخدم بها وتكون كومباتيبل. واش معناها مش انا في ميكرويا نخدم بحاجه كون نديها الميكرو واحد اخر ما تمشيش. هنا يسموها لانكومباتيبيليتي. يفو ستاندارديزي. واش معناها ستاندارديزي؟ معناها انا مثلا كي نجيب فيرسيون نخدم بها هنا كي نديها الميكرو واحد اخرى تمشي يعرفها ما يديرليش بروبليم.
Donc هنا ce qu'on appelle بعد ال HTML جاو les standards كيما le W3C, c'est un standard, essaye d'imposer les standards du web aussi à travers ces outils de validation. Et le W3C, c'est un standard, les CIO يكريو un HTML ou un langage standard, les ناس كل ما يصراش problème كي نديه الميكرو هذا ولا الميكرو الاخر ولا ما يصراليش problème de d'incompatibilité. D'accord? Donc هادو les standards. Bon, les standards بعد ما ستاندارديزيو دونك كيما هنا هادو لي سيت اللي عطيتهم لكم هادو هما لي ستاندار اللي كرياوهم مثلا في الاتش تي ام ال لو دبليو 3 سي دونك هاد لي سيت اللي راني حاطتهم كانت بغيتو تشوفوهم روحوا شوفوا لي ستاندار اللي داروهم في لو اتش تي ام ال. الوغ هنا في اللونغاج اتش تي ام ال في الاتش تي ام ال 5 ستاندار خرجوا ال HTML5 هذا سي ستاندار فيرسيون ستاندارديزي تاع ال HTML5 قال لك قبل ال HTML قبل لا باليس لازم تديكلاريو تكتبوا بوين ديكسكلاماسيون دوك تيب HTML. داكور دونك هنايا من 5 من ال HTML لا فيرسيون 5 اللي هي ستاندار ولاو لي دوكيمون كامل فيهم هذيك لا باليس قبل ال HTML. قبل ما نكتب HTML نكتب point d'exclamation doc type HTML معناها c'est un document HTML type de document et le HTML ou comme ceci avec l'encodage XHTML la version هذه ولاو يكتبوا HTML شتو لا ديفيرونس في لونسيت الاولى كنا نكتبوا غير لا باليز HTML ولينا لا نكتبوا هذيك لادريس باللي c'est un document HTML XHTML دونك نكتبوا لادريس هذيك قبل لو هاد هادو سي دي سينتاكس ستاندار غادي نبداو شويه ستاندارديزيو في لو HTML. بون اتونسيون ا لامبريكاسيون بون هنا لامبريكاسيون واش معناها كل باليز لازم تتغلق من وراها مثلا كيما هنا عندكم بي عندكم سترونغ غرا وهنا باليز واحده اخرى او ام هنا لازم نغلق الاو ام قبل ما هذه تعرفوها ثاني قبل سترونغ علاش باسكو الاو ام تفتحت بعد سترونغ كيف هنا دونك هنايا لازم كل باليز وراها الغلقه تاعها اللي تعرفوها سي بارمي لي ريغل تاع الاتش تي ام ال. فوالا كاينه حاجه واحده اخرى ثاني في لي ستاندارد تاع الاتش تي ام ال قالك في الهاد لازم تكتبوا هذه ميتا char 7 ETF 8 هذه واش معناها سي لونكوداج لو كود اللي راح نستعملو ميتا char 7 لا باليز ميتا char 7 ETF تيري 8 معناها جو في كيما تكتبوا في الوورد تكتبوا تايم نيو رومان تكتبوا بالاريال تكتبوا هنا سي لو كود اللي راح نكتب فيه في الاتش تي ام ال والا كيما هذه ايزو سي اون نورم ميتا char 7 ايزو 8859.1 هذه سي اون ثاني فورم دونكوداج نتاع لو دوكيمون HTML. لي فورمولير قريتوهم لي فورمولير ولا لا؟ input لي بوطون درتوهم في ال HTML ولا لا؟ لا ما درتوش لي input لي فورمولير أستاذة درناهم بس حاجة خفيفة قريناهم نورمال. فوالا دونك كيما هنايا سي اون ريفيزيون باك درت لكم هنا ريفيزيون باسكو نسحقوهم داكور من الجاي نسحقوهم دونك كيما هنايا درت لكم اون بتيت ريفيزيون كيما ليكزامبل هذا الفورمولير فورم فوالا ميثود باست اكشن HTTP W CAPTCHA net user first name input type text name first دونك هنا كما تلاحظوا هنا هاو الفورمولير derrière last name voilà input type text name last اسم المنيو كما هنا عندنا دي راديو بوتون gender male دونك كما هنا في الفورمولير واش تلاحظوا input type radio معناها سي راديو بوتون name sex value m
la valeur et le name تاع le bouton تاع radio bouton. Female input type radio, name sex, value F معناها سي female. كاين الايميل كتبنا ايميل input type email, name email, input ثانية input type submit, donc c'est un bouton, value subscribe, donc c'est un bouton. Voilà, donc هادو c'est les formulaires. شفيتو شوية عليهم ولا لا؟ شفيتو le input, le type. Donc هادو نستعملوهم هادو نستعملوهم في le formulaire. Juste c'est un exemple تاع مراجعة باش نراجع لكم شوية ال HTML. D'accord. Donc هادو les formulaires sur HTML. Voilà, donc هذه l'exécution تاع le code هذا. هاي كيفاش تخرج l'exécution تاعو. Les contrôles, voilà, راني زدت هنا درت لكم تذكير. Le contrôle des formulaires, la balise input واش معناها؟ type واش معناه؟ text, text, les radio boutons ها هم. les check box ها هم وينهم؟ les boutons des choix ها هم. Donc هنايا درت لكم un petit peu voilà, donc ها les boutons, les zones de texte. Donc هذو c'est un petit peu une révision là les formulaires sur HTML. C'est bon, هذو تعرفوهم normalement قلتوا لي قريناهم. Donc هنا vous pouvez les voir. Voilà, هنا les boutons, les images, ها كيفاش تنديروا image. Voilà, donc input type image, input type bouton كنحب ندير un bouton, l'image source تاعها, alt like تاع هكذا like. Voilà, donc هنايا c'est un petit peu les contrôles sur des formulaires. Donc text area تحبوا ديروا une zone de texte. Voilà, text area, name text long, du texte très long. Voilà, ونقفل text area. هذو c'est les zones de texte. كنحب ندير des requêtes. Donc هنا select name list, sur list نخير حاجة نخيرها list نكليكي ونخير. Donc voilà, select name list, option value M, X, C. معناها في لي شوا تاعي يا اما تجوني M ولا X ولا C ونخير. Donc هذو c'est les boutons de sélection تاع لي شوا. نحب ندير un choix. هذو les formulaires. La validation des formulaires required. Donc هنا prévient c'est pas rempli. حاجة مثلا ما تعمرتش تولي لكم بالأحمر. Donc يسميوهم les types text required. Les attributs pattern تاع un intervalle. Par exemple نحب ندير un intervalle pattern entre 0 et 9. L'attribut placeholder. Donc placeholder taper quelque chose. Donc هنايا اكتب لي أي حاجة. Les zones اللي نكتب فيهم. Bon, هنا l'attribut no validate معناها حاجة désactive toutes les validations précédentes. Des validations plus compliquées doivent être faites en JavaScript. Donc هنا من بعد راح نقراو الجافاسكريبت. Donc هذه الHTML نفوت عليه باش نوصل للجافاسكريبت. داكور، هادو لي تروك تاع الHTML ومن بعد نشوفوا حوايج بلو نعاودوا اسم هادو راح نستعملوهم اوسي في الجافاسكريبت. داكور، دونك هنا غير درت لكم تذكير ومن بعد كي ندخلوا في الجافاسكريبت لونغاج جافاسكريبت دونك راح نشوفوا لي تروك نتاع الHTML. هادو لو CSS. قريتوا لو CSS كاسكادينغ ستايل شيت كيفاش نديروا باراغراف كيفاش نديروا البولد الغرا. قريتوا CSS؟ وي قريناه. فوالا دونك هذا سي فوالا انا عطيت لكم تذكير هنا بلو CSS السايز الفونت اكسيتيرا. فوالا la syntaxe تاع CSS. donc ندير selector property value les commentaires كيفاش ندير لي commentaires. كي نحب ندير des imports في le CSS. donc les feuilles de style
فوالا هنا لي فوي دو ستيل وفا لو ستيل فوالا كيما تلاحظوا هنا هنا لو ستيل ندخلو هنا في الهيد راح يتابليكا على تو لو دوكيمون. اذا حطيتو في البودي راح يتابليكا غير في الديف هذا. اذا حطيتو في الباراغراف راح يتابليكا غير على الباراغراف. دونك هذه القاعده تاع ستيل، كي تحطو في ستيل ان ستيل تحطو في الهيد معناها تو لو دوكيمون يخدم بلو ستيل هذاك. اذا حطيتوه في ديف راح يتابليكا في الديف، اذا حطيتوه في باراغراف راح يتابليكا في باراغراف. دونك هذا لو ستيل. فوالا عطيتكم ان اكزامبل. هذا لو دوكيمون هذه ليكزيكسيون تاعو دونك كوم ريفيزيون. دونك هذه هي كلمه دوزيام اي تروازيام، وحده درتها اون رول بروميي دوزيام تروازيام، وهذه لونت لها لا زون تاعها اون جون. Donc, là, c'est le feuille de style. Voilà. Donc, les feuilles de style. Voilà. هذا هو les deux cours نتاع اليوم. Donc, il y a une partie des notions de base sur le HTML. Plutôt sur les applications web. Je معناها architecture. Quels sont les différents types de clients. Et شفنا les différents types de clients, les différentes architectures, les sites web dynamiques, site web dynamique, site web statique. Deuxième cours, دخلنا شويه في les applications web. قلنا واش لازم يكون فيها l'application web exactement شكون واش يكون فيها. Et باش نبدا نبروغراميو donc le langage de base c'était le HTML. Donc le HTML كون تعرفوه. دونك درت لكم جوست اون ريفيزيون اللي يحب يريفيزي لا بارتي هذيك نتاع اللي عطيتها لكم ريفيزي بها. ان شاء الله لو كور الجاي راح يكون un petit peu la conception. Bon, on va faire la conception des applications web. Mais مانيش حابه نطول فيه باسكو علاش نعطيكم ان ريزومي. مانيش حابه نطول فيه علاش باسكو يهضر على واش لازم تكون لابليكاسيون ويب، تكون مثلا لي كولور، كيفاش نخير لي كولور، هادو لي تروك بالك تقراو في ليها شام بوكو بلوس. داكور. دونك هاد لو كور نتاع لي زابليكاسيون لا كونسيبسيون دي زابليكاسيون ويب راح نفوت عليه رابيدمون. داكور. علاش نفوت رابيدمون؟ باسكو الرسمي كل وينو راهو فيه هاد لي 3 كور جافا سكريبت دوم ولاجاكس. داكور. دونك هاد لي 2 كور لا كونسيبسيون دي زابليكاسيون ويب هنا فيهم غير ان بتي بو لو فورما يعني صديق كيفاش نسميو لو ديكور. وي كنترول كيف يجينا تخمموا دوك على الكونترول. لو كونترول راح ديما انا لي كونترول جينيرالمون ندير اون بارتي كي سي ام في الكور وندير اون بارتي دي كود. نعطيكم دي كود تعطوني ليكزيكسيون تاع الجافا سكريبت باسكو علاش البروبليم عندكم ما عندكمش تي بي، عندكم تي دي. وانا جينيرالمون تي دي نديرو سو فورم دو تي بي c'est-à-dire نديرو دي كود شغل نحولو شغل ندخل لو سونس تاع تي بي في التي دي. داكور. باسكو ما عندناش دي سيونس دو تي بي، ما عندنا دي سيونس دو تي دي. دونك اون فا ايسيي نشوفوا دي كود، نشوفوا كيفاش تيكزيكوتيو، نشوفوا كيفاش نيكزيكوتيو، كيفاش نخدموا حوايج. داكور. دونك اون ميم طون صدير نديرو لكم سو فورم دو تي بي. بصح لي تي بي ماشي تديوهم نتوما للدار تخدموهم، لا شوفوا دي كود كيف ما يخدموا. داكور. سيرتو كي نوصلوا للجافا سكريبت ولو دوم ايتترا. داكور. باسكو الرسمي راهم في لي 3 كور هادو لي 3 هادو بقاو لنا هادو اون فا لي فوا رابيدمون لا بارتي تيوريك، ومن بعد الرسمي راهم في لو جافا سكريبت ولو دوم ولاجاكس هما الرسمي تاع البروغراماسيون ويب.